مرحبا بنات، شلونكم؟ اني زينب makeup artist، راح اسوي لكم makeup tutorial smoky blue، واعتذر اذا عربي مالتي شوية مكسر لان اني كردية واحكي كردي. سڵاو، چۆنن کچینە؟ ئێستا makeup tutorial ێکی smoky blue ئەکەم، هیوادارم بەدڵتان بێ. اول شي راح نخلي كريم مرطب للوجه. ئێستا کرێمی شێدارکەرەوە بەکارێنین بۆ دەموچاوم. وهسه راح نخلي primer على الوجه من لوريال بشكل متساوي. ئێستا primer ی لۆریال بەکارهێنم بە شێوەیەکی جوان لە هەموو دەمچاوەکە بڵاوێکەینەوە. وهسه راح اعدل حواجبي ب palette اوجي. اول شي راح افرش الحواجب، بعدين احددها بالفرشة. ئێستا palette ی اوجی بەکارێنم بۆ برۆکانم. وراح انظف اطراف الحواجب بال concealer. چواردەوری برۆکە هەموو بە concealer پاکەکەمەوە و shape ەکەی بە جوانی دەرەکەم. راح اخلي لون انتقالي على وردي شوية. صار ڕەنگێکی کاڵ بەلای پەمبەیی لەسەر هەموو چاوەکە بڵاوەکەمەوە. راح نخلي لون قهوي على الجفن المتحرك وشوية ننزل الجفن الثابت. ڕەنگی قاوەیی بۆ بەشی ناوەڕاستی چاوەکە بەکارهێنین. بعدين نجيب لون اسود نخليه على الجفن الثابت ونوزعه لقدام لحد بداية العين. دواتر ڕەنگێکی ڕەش ئەهێنین لە کۆتایی چاوەکە تا سەرەتای چاوەکە بڵاوێکەینەوە، بەڵام هیچ کاتێ ڕەنگەکە زۆر زۆر دامەنن لەبەری پێتان بڵند ناکرێت. ابد لا تخلون اللون هواية على الفرشة لان بعد ما تقدرون تدمجون اللون وما يطلع وياكم. وهسه راح نخلي glitter blue على جفن الثابت. هسه راح نجي على اسفل العين، راح نخلي اللون اللي اول مرة خلينا اللون الانتقالي على اسفل العين، شوية ننزل جوا، وبعدين نجيب اللون الثاني القهوائي شوية نصعد فوق يم الرمش العين، بعدين نجيب الاسود على خط الرمش نحدد العين. ڕەنگی یەکەم ئەهێنین بۆ خوارەوەی چاو بەکارهێنین، دواتر ڕەنگە قاوەیەکە تۆزێک لە سەروتر بەکارهێنین، دواتر ڕەنگە ڕەشەکە لە خەتی برژانگەکە دائەنین. هسه راح استعمل رموش فانا، نخلي صمغ عليه ونخليه شوية بعدين نخليه. هسه راح نخلي مسكارا الرمش اسفل العين. تا ماسكارا بۆ ژێرەوەی چاو بەکار برژانگی ژێرەوەی چاو بەکارهێنین. هسه راح نخلي concealer لل contour، بس اول شي انا راح اخلي concealer اوزعه بعدين ارجع على ال contour. ئێستا concealer ەکە بەکارێنم، concealer ەکەم بۆ contour ەکە، بەڵام سەرەتا پێش هەموو شتێک من concealer ەکە ئەکەم و بڵاوێکەمەوە، بەڵام تۆزێک ئەوەستم یەک بگرێت دواتر بڵاوێکەمەوە. وهسه راح استعمل palette Technic ال powdery لل contour. هسه راح اسوي contour الشفايف بقلم قهوائي. راح اخلي شوية Fix Plus على الفرشاة حتى اسوي ال highlighter اللي انا احبه كلش. ئێستا Fix Plus ەکە لە فڵچەکایم بۆ ئەوەی highlighter ەکە بەکاربێنم دواتر لەسەر دەموچاوم بۆستێ.